ما صحافی برادری منتا گراں، ہنچو کہ پیسرا گوشتگا، کلاتکا بگر داں تمپا، آزیانا بگر داں کلاہوا وتی پبلک عوام منتا گراں کہ آیاں 8 فروری ءَ بھرپور طریقہ اے حلقہ توکا الیکشن ءَ حصہ زرت و منا و مئے کولیگ حاجی ملک شاہ کامیاب کت۔ تو یقیناً پیپل پارٹی واسطہ اے بلائیں مینڈیٹ اے۔ فرسٹ ٹائم اے علاقہ توکا کہ قومی پارٹی اتکگا، مخلوق ءَ فیصلہ کتا، اسپیشلی ڈسٹرکٹ کیچ توکا پیپل پارٹی و مسلم لیگ نون کہ اتکگا یا بلائیں سلوگن اے، اشارہ اے کہ مخلوق ادا وفاقی سیاست لوٹی، مخلوق ادا وفاقا گوں وتارا ہمگرنچ کنگ لوٹی۔ تو ما انشاءاللہ ہمے توقع داریں کہ مخلوق ہمے ڈولا وتی کوششاں کنت ایں و ہر جمہوری عمل ءَ آ حصہ زیری۔ و ما گوں اپوزیشن ءَ ہوں ہمے ریکویسٹ ءَ کنیں کہ آ جمہوری طریقہ کار، پرامن احتجاج، قانون دائرہ بہ باں، وتی ہرچی کہ اپیل است، قانون ءُ آئین مطابق آنی حق ایں۔ و آ ہوں مئے ہمراہداری ءَ بکناں کہ ما ڈسٹرکٹ کیچ ءِ ماحول ءَ پرامن بکنیں۔ ادا کہ بنیادی معاملات ہستاں، ادا روڈ سیکٹر، ادا لا اینڈ آرڈر معاملہ، ادا ہیلتھ، ایجوکیشن و بجلی و ایدگہ معاملہ ہستاں، آ مئے ہمراہداری ءَ بکناں، ما درو یک جاگہ ببیں کہ معاملاتاں شر بکنیں۔ و احتجاج و چیزانی قانونی حقاں، بلے پرامن احتجاج۔ و الزام برائے الزام مبی۔ ادا ہر یکے کپی شی دھاندلی بیتا۔ بلے آ وتی قانونی ہما راہ بگراں۔ و ما انشاءاللہ مئے پوریں کوشش ایں کہ ما اپوزیشن ءَ و عوام ءِ ہمراہداری کنیں و اپوزیشن ءَ وتی ہمراہی ءَ زیریں۔ و ہمے جذبہ و جوش ءَ کہ شما ہوں، مئے ہوں دعا ہمش ایں کہ اللہ تعالیٰ مارا مئے اے مقصد ءَ مارا کامیاب بکن۔ اے الیکشن دنیگا رزلٹ دارگ نہ بیتا، رزلٹ اعلان بیتا۔ مجموعی حوالہ بازیں علاقہ منی جند علاقہ ایں گومازی۔ جی۔ اودا 3-4 ہزار ووٹ ہاں۔ اودا الیکشن نہ بیتا۔ وقتی پول کہ نہ بیتا و نہ بیت، رزلٹ فائنل بیت۔ ہاں۔ و مجموعی حوالہ بچہ کہ 50 پولنگ، 50 توکا سے چار پولنگ اسٹیشن کہ رزلٹ نہ بی، لا اینڈ آرڈر وجہ نہ بی، یا وجہ نہ بی، معاملات باں۔ تو آئی مجموعی حوالہ الیکشن سرا اثر نہ کپی۔ تو آ الیکشن کہ پروسیس آ 80 سے 90% سا بیتا، کمپلیٹ بیتا۔ و الیکشن فائنل رزلٹ اناؤنس بیتا و الیکشن کمیشن ویب سائٹ سرا است۔ اچھا، ادا ہر یکی کوشش ہمشیں کہ وزیر اعلیٰ شپ مئے بہ بی۔ جی۔ بلے اودا ڈیپینڈ کن کہ دو مستریں پارٹی کہ ہستاں، پاکستان پیپل پارٹی و پاکستان مسلم لیگ نون۔ جی۔ یقیناً حسب سابقہ مرکز ءَ یک مئے اندازہ ہمشیں کہ مرکز ءَ یک مشترکہ حکومتے کہ باقی صوبہ ہوں مشترکہ کہ تو ادا صوبہ ءَ کہ ادا ایک آزاد نشست کہ ہستاں، آ کجام پارٹی ءَ رواں؟ پیپل پارٹی۔ اچھا، سے پارٹی دنیگا 19، 20 توکا ہے۔ نون نے، جمعیت ہیں، پیپل پارٹی۔ اے آزاد ہما نیمگا رواں اور واضح اکثریت ءَ کہ آئی ءَ چہ رند پد اسپیشل سیٹ ہما نیمگا گیشتر کایاں۔ ہرچی کہ میجارٹی ءَ بی تو صاف ظاہر ہیں وزیر اعلیٰ شپ ہمودا بی۔ اے ہما چیزاں کہ دیما کاینت۔ تو مئے اندازہ ہمشیں کہ ادا بلوچستان توکا پیپل پارٹی ادا حکومت بنائینیت۔ بشمول مسلم لیگ نون و جمعیت علماء اسلام۔ تو ہمے حسابا مرکز ءَ ہوں درو ہور ما حکومت بنائینا تو سندھ توکا یا کے پی پی ءَ و پنجاب توکا۔ اے چیز مزید دیمترا حلف برداری ءَ چہ رند اے صورتحال درو مزید واضح بیان با۔ اچھا، اے ہما پولنگ اسٹیشن ءَ تو شانی 2018 ریکارڈ ءَ بچار۔ واقعی انچو ووٹ تا کاسٹ نہ بیتا تو ٹھیک ہے، بلے اے تو سابقہ ریکارڈ ءَ چارے، ہما پولنگ ءَ اودا انچو ووٹ مدام بیتا۔ 2018 یک ماحول بیتا الیکشن ءَ، یعنی 2024 ءَ 5 سال ءَ چہ رند یقیناً اودا بہتری اتکا، بعد گیشتر ووٹ بی۔ تو علاقہ لا اینڈ آرڈر وجہ باز جگہ 2018 ءَ گومازی ءَ 600 ووٹ کاسٹ بیتا، انی زیرو ہچ نہ بیتا۔ اے وبا ما شے اتفاق نہ کنیں، پرچہ کہ رزلٹ ایک فائنل بیتا، الیکشن کمیشن ءَ داتا، البتہ قانونی آیاں حق ہست ہیں، آ ٹریبونل ءَ برواں وتی اپیل ءَ داخل بکناں، آنی حق ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ چہ درستاں پیسر من وتی رب العالمین ءِ شکر ادا کناں کہ مرچی اللہ تعالی ءِ بابرکت نام ءِ برکت ءَ من جاگہ منزل ءَ تو سر بیتگاں۔ اور دومی ایش کہ ما درستاں چہ پیسر برا صحافی برادری ءِ شکریہ ادا کناں، شما وقتاً پہ وقتاً کائے مارا انٹرویو گرے اور مئے کال مطابق اور فون کرے شما کائے اور حاضری دے مئے کرا اور من شما درستاں شکر گزار ہیں۔ اور میاں نواز شریف ءِ ہم، شہباز شریف ءِ شکریہ ما ادا کناں کہ آئی ءَ مئے سرا اعتماد کتا کہ منا یہ ٹکٹ داتا پی ایم ایل این ءِ۔ منا اے جاگہ رسینتگے۔ اور چاہے چہ پیسر من وتی مند دشت عوام شکریہ ادا کناں، آہاں کہ منا ووٹ داتا، باری اکثریتا کامیاب کتا، اے جاگہ رسینتگے۔ انشاءاللہ تعالی ما وتی عواما گوناں گوں، کسیا منا ووٹ داتا، کسیا نداتا، درو منی مردماں، درو منی عزیزاں، دوستاں من زیراں گوں، یک نظرا چارانے۔ اور ہرچی کہ مئے علاقی مسئلہ، علاقے مسئلہ سک باز ہیں مئے گے۔ مند دشت ء روڈ ہیں، اسپتال ہیں، ہیلتھ ہیں، ایجوکیشن ہیں، بارڈر مسئلہ ہیں۔ انشاءاللہ تعالی ما کوشش کنیں ہرچی کہ مئے دست وسائے بھی ما اے کاراں دیما براں کنیں، نشان مسئلہ حل کریں، کوشش بکنیں تاکہ مئے مخلوق علاقے مطمئن بہ بی چہ مارا کہ واجہ اے مردم چہ مارا ووٹ داتا، کامیاب کتا، ما مخلوقا مایوس مکنیں۔ مخلوق امیداں تو انشاءاللہ کامیابی بیائیں اور آئندہ 5 سال چہ رند مخلوق مارا دوبارہ بزیری اور مارا مخلوق کرا رو، مخلوق مئے واسطہ وت کار بکنیں۔ انشاءاللہ مخلوق واسطہ ما ہمے ڈولا کار بکنیں کہ حتی الوسع مئے دستا ہرچی بھی، ما اے روڈاں، بجلی مسئلہ بھی، ہرچ مسئلے کہ مئے حلقہ ہستے، شما دوستاں زیریں گوں۔ مند و دشتگ انشاءاللہ تعالی۔ اور دومی ایش ہیں کہ ما ہرچ مردمے کپتا، آ اوشی بھئی ما ای داندلی بیتا۔ واجہ داندلی دا ہچ نہ بیتا۔ ہر کس شکست ہوا، آ دومی کا الزام جان۔ ما ہاں گوشاں کہ بھئی ہرچی بیتا، شما اشیا قبول بکنے، بیائے، برندے، شریں سیاستے بکنے، مکران واسطہ، مکران دیما ببرے۔ تربت کیچا اے دھرنا سیاست یلہ کنے، جلوس جلسہ سیاست یلہ کنے۔ بلے مخلوق کی دکانا پچ کن، کاروبار کن، بجنے کمال روزگار پچے بنتا۔ مرچی 3 روچے، 4 روچے دکان بند، غریبی مردمان روزگار ذریعہ معاش ہمشے، تو بند کتگن۔ تو بیائے، ادا مخلوق ہمگرنچ بے، یک جگہ بے، اور بیائے گورنمنٹ توکا، بیائے گوں مشورہ زیریں گوں، حزب اختلافا برندے اودا، ہرچی کہ مئے دستا بھی مشورہ تعاون کن، شو ضرورت بھی مارا، یا ہڑتالاں ہچ نہ بھی، مفتا وقتا ضائع کنگا ہے۔ اور چہ رند من دوبارہ مخلوقا مند و دشت علاقہ عوام دوبارہ شکریہ ادا کناں اور صحافی برادر شکریہ ادا کناں کہ باز مہربانی کہ مرچی وقت داتا۔ السلام علیکم۔